اللہ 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 سب پڑھیے اللہ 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 سب پڑھیے اللہ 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 لجپال جدا رکھوالا ہے لجپال جدا رکھوالا ہے اونوں کون مٹاون والا ہے ساڈی اس سوہنے نال لگ گئی ہے ساڈی اس سوہنے نال لگ گئی ہے جیڑا توڑ نبھاون والا ہے اللہ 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 سب پڑھیے اللہ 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 اودی قسمت یارو بھلی ہووے اودی قسمت یارو بھلی ہووے جے دا راکھا مولا علی ہووے اودی قسمت یارو بھلی ہووے جے دا راکھا مولا علی ہووے جے دا راکھا مولا علی ہووے جے دا راکھا مولا علی ہووے کہ جے دا پیر مدنی ولی ہووے اللہ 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 سب پڑھیے اللہ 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 اودی قسمت یارو بھلی ہووے جے دا راکھا مولا علی ہووے جے دا راکھا مولا علی ہووے جے دا راکھا مولا علی ہووے کہ جے دا پیر فیدا شاہ ہووے اللہ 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 سب پڑھیے اللہ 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 دنیا کے سارے گھرانوں میں پنجتن کا گھرانہ آلہ ہے پنجتن پاک سے محبت کرنے والا بندہ دایاں ہاتھ کھڑا کر کے بولے سبحان اللہ دنیا کے سارے گھرانوں میں پنجتن کا گھرانہ آلہ ہے اللہ پاک کی قسم کائنات کے اندر اللہ پاک کی قسم کائنات کے اندر حسنین کا نانا آلہ ہے اللہ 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 خس خس جنا ہاں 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 خس خس جنا قدرن میرے صاحب نو وڈیائیاں ہو خس خس جنا ہاں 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 خس خس جنا قدرن میرے صاحب نو وڈیائیاں ہو خس خس جنا قدرن میرے صاحب نو وڈیائیاں ہو خس خس جنا قدرن میرے صاحب نو وڈیائیاں ہو خس خس جنا قدرن میرے صاحب نو وڈیائیاں
ਖਸ ਖਸ ਜਿੰਨਾ ਕਦਰ ਮੇਰੇ ਸਾਹਿਬ ਨੂੰ ਬੜੀਆਂ ਤੇ ਮੈਂ ਗਲੀਆਂ ਦਾ ਓ ਮੈਂ ਗਲੀਆਂ ਦਾ ਓ ਮੈਂ ਗਲੀਆਂ ਦਾ ਰੂੜਾ ਕੂੜਾ ਮਹਿਲ ਚੜਾਇਆ ਸਾਈਆਂ ਬੋਲੋ ਸੋਹਣਾ ਅੱਡਾ ਸੋਹਣਾ ਸੋਹਣਾ ਅੱਡਾ